Mes chers élèves, bonjour. J'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire la suite de l'évaluation, rémédiation et soutien pour la page 55. On va commencer. Domaine 2. Langue et communication. 1. Remplir cette maquette de la une avec le terme qui convient à chaque partie. فمطلوب منا هنا عطاونا هاد النموذج ديال هاد لاماكيت هادي فمطلوب منا اننا نملؤوا هاد الفراغات اذا شنو تيكون هنايا فتكون عندنا تيكون عندنا لو بوندون في الاعلى تتكون عندنا لا مونشيت اذا عندنا هنايا غيكون لي ديتو وهنا غيكون تريبون وهنا تكون ليا الفونتر اذا غادي نملؤوا هاد لا فوتو هادي هاد ليلوستراسيون نطلب منا اننا نعمرو هاد لا ماكيت ديال اون بالعبارات المؤلمه وكذلك المناسبه لها فهاد اللون البنفسجي عندنا دائما تيكون في الاعلى تيكون عندنا واحد الخط ولا واحد البوند اللي تتكون في الاعلى تتكون هي الاوليه تتسمى تنسميوها لو بوندو اسفل منها تتكون عندنا لا مونشيت اذا هاد الخانه هادي غضوا منا لا مونشيت بما فيها يعني لو بوندو اللي تيكون اعلى منها كذلك اللي تيكون تتكون هنايا لو بري تيكون لا دات تيكون النيميرو دو جورنال يعني هنا تتكون بحال الفيش ديدونتيتي ديال الجورنال هنايا تيكون ليديتو ليديتوريال تنديرو هنا ليديتو هنا تنكون عندنا تريبون و تيكون اسفل من التريبون تتكون عندنا واحد الفونتر اذا هنا غنكون عندنا لو فونتر بالنسبه للمونشيت لا مونشيت واحد ليسباس او ديسو ديالهاش ديال بوندو il contient de titre اللي تيحتوينا على واحد العنوان على لو بري على لا دات وكذلك لو نيميرو دو جورنال شنو تيتسمى هاد المونشيت هي بحال هاش بحال واحد الفيش ديدونتيتي بطاقه التعريف ديالاش ديال الجورنال هنا تنديرو ليديتو ليديتو شنو هو ليديتو هو لارتيكل اكري سوفون سور لا اون اللي تيتكتب على حساب لا اون دو بروميير باج اللي تيتكتب في هذيك الصفحه الاوليه d'un journal. Elle met un dossier publié dans le journal. بالنسبه للفونتر دائما تتكتب لنا في لو ميليو في الوسط. illustration تكون عباره عن illustration كذلك واحد الارتيكل امبورطون تيكون واحد الارتيكل امبورطون مع واحد illustration اللي تياخذ واحد الحيز اللي هو كبير فاش في لا اون. اذا حنا قلنا بلي عندنا لا مونشيت لو فونتر اي ليديتو La réponse à la première question. Remplis cette maquette de la une avec le terme qui convient à chaque partie. Dans la partie, c'est B, la manchette. Et dans le ventre, on a les détails. La manchette. Qu'est-ce que la manchette? La manchette, c'est un espace, c'est un حيز au-dessus du bandeau. Le roi asfel min le bandeau. Il contient du titre, le عنوان, le prix, تمن, la date de parution et le numéro de journal. تنسميو هاد لا مونشيت اللي هي بحال العباره على فيش ديدونتيتي دو جورنال بحال واحد البطاقه ديال التعريف ديال لو جورنال اذا غادي ننتقلوا باش نتعرفوا على لي ديتو لي ديتو هو واحد لارتيكل اكري سوفون سور لا اون دي بروميير باج دان جورنال il met un dossier publié dans le journal غادي نمشيو كذلك ننتقلوا لو فونتر ونعطيو التعريف ديالها لو فونتر دائما تكون في Au milieu, c'est ce qu'on fait le wasat. Illustration ou article important. C'est ce qu'on imagine à la illustration ou la imagine à l'article très important. Deuxième question. Présente le journal Le Petit Rostand en deux phrases. يعني نطلب منا أننا نقدم le journal ديال Le Petit Rostand في جملتين. Réponse ديال la deuxième question. Présentez le journal Le Petit Rostand. En deux phrases, يعني نعبروا على الجورنال دو بوتي روستون في جملتين. فبالنسبة لنا غادي نعبروا عليه ولكن غادي نحتاجوا نرجعوا للدرس ديال بريزونتي ان سي او اون ايدي. فهذا هو الدرس اللي غادي ترجعوا ليه باش ترو بريزونتي واحد لو جورنال. Il s'agit d'un journal élaboré par les élèves du club journalisme. C'est le premier numéro trimestriel et en version papier ou numérique. Je répète, il s'agit d'un journal élaboré par les élèves du club journalisme. C'est le premier numéro trimestriel et en version papier ou numérique. Troisième question.
Forme deux titres que tu peux insérer dans le petit restant. فمطلوب منا اننا نزلو واحد جوج ديال العناوين اللي ممكن ندرجوهم في هاد لايون ديال لو بوتي روستون. فإلا رجعنا بالرجوع ديالنا هذاك ليديتو غادي نستخرجو منو جوج ديال العناوين. لا ريبونس لي زاكتيفيتي دو بوتي روستون لا غير مونديال اللي خديناهم مناش من ليديتو. ترجعوا ليديتو باش تعرفوا هاد العناوين. اما غنكتبوا لي زاكتيفيتي دو بوتي روستون واما نكتبوا لا غير مونديال او بيان كذلك ممكن ان نقولوا او بيان نقدروا نقولوا لي بوين دو دو بوتي روستون يعني الاراء ديال لي بوتي روستون ولا لي زاكتيفيتي الانشطه ديالهم او لا غير مونديال. فهذا هو يعني بحال غادي هذا هو اللي غادي يصدر في نيميرو الجاي بالنسبه لي بوتي روستون لا غير مونديال. Question numéro 4. Situe les détails par rapport à l'illustration dans le même journal. يعني مطلوب منا اننا نحددوا المكان ديال لي ديتو بالنسبه للإلستراسيون في نفس ديال نفس الجورنال. اذا غادي نرجعوا للدرس ديال لي لوكاليزاتور يعني هذوك ديال باش نعرفوا كل بلاصه فين جات. اذا غادي ترجعوا لهذا الدرس ديال لي لوكاليزاتور باش تستافدوا اكثر. فبالنسبه لنا الجواب غيكون على هذه الطريقه. La réponse de la question situe l'édito par rapport à l'illustration dans le même journal. Des localisateurs. Situer un élément dans l'espace par les biais des localisateurs. هاد العنوان اللي بالاخضر فقط يعني بحال ريفيرونس اللي غادي ترجعوا للدرس الا بغيتوا تراجعوه. دونك يعني ما تاخذوش بهذا الاخضر هذا فقط الجواب هو اللي بهذا الازرق. اذا l'édito se trouve à gauche de l'illustration. L'édito se trouve à gauche de l'illustration. فهاد الجواب هذا استعمل فيه à gauche. هما واحد الأداة من أدوات ديال لي لوكاليزاتور يعني كيف فين تيتموضعو الأشياء. 5. Formule le message véhiculé dans la fiche ci-dessus. بمعنى أننا نعطيو الميساج الرسالة الممررة عبر الأفيش أعلى. فالرسالة اللي هي ممررة انسيتي تو لي بيرسون أ بخوندر سوان دو لوغ environnement يعني ناكدوا على جميع الاشخاص انهم يردوا البال ويعطيو الوقت يعطيو الاهتمام يعني البيئه ديالهم. انسيتي تو لي بيرسون ا بروندر سوين دو لور environnement. 5. Formuler le message véhiculé de la fiche ci-dessus. Incité toutes les personnes à prendre soin de leur environnement. فهذا هو الجواب ديال la question numéro 5. Question numéro 6. Forme de phrase où tu exprimes des choix relatifs au petit A, livre que tu veux lire. Petit B, lieu que tu veux visiter. مطلوبنا اننا نكونوا جوج ديال لي فراز اللي تيدلونا على دي شوا اللي هما ديال الاراء relatifs au بالنسبه ل A. ليفر كو تي فو لير يعني الكتب اللي تتحب تقراهم ولا اللي تتبغي تقراهم. ب الامكنه اللي تبغي تزور. دونك بالنسبه لهاد الاجوبه هادو فغادي نقولوا بالنسبه للبتيت البتي ا جو بريفير لير سو ليفر. جو بريفير لير سو ليفر او بيان جيم بيان لير سو ليفر. جيم بيان لير سو ليفر او بيان انكور سو ليفر مي بلاي. سو ليفر مي بلاي بالنسبه للبتيت ا. ف هذا الدرس الا بغيتو ترجعوا باش ديروا ليه لا ريفيزيون غادي تلقاو في الباج لا باج 20 غادي تلقاو هذا الدرس هذا باش ترجعوه. اذا غادي نعاود لكم لا ريبونس ديال بتيتا بالنسبه ليفر كي تو فو لير غادي نقولوا جو بريفير جو بريفير لير سي ليفر ولا جام بيان لير سي ليفر او بيان كذلك سي ليفر مو بلاي سي ليفر مو بلاي. فبالنسبه لبتيت بي غيكون الجواب على هذا الشكل جو شوازي لا فيل دكادير ا فيزيتي. جو شوازي لا فيل دكادير ا فيزيتي. عندنا مثال اخر جو بريفير فيزيتي الجديدة. جو بريفير فيزيتي الجديدة. كذلك عندنا مثال اخر جو في لو شوا دو رابا كوم ليو ا فيزيتي. جو في لو شوا دو رابا كوم ليو ا فيزيتي يعني عطيت الاختيار على المدينة ديال الرباط كمدينة لكي ازورها. فهادو ثلاثة ديال
les exemples et les lieux que tu veux visiter. Forme des phrases où tu exprimes des choix relatifs au livre que tu veux lire. Je préfère lire ce livre. J'aime bien lire ce livre. Ce livre me plaît. لاحظوا أن هذه الفراز هادو راهم في سينغولي ماشي في البلوريال. اللي بغى يردهم في البلوريال يردهم في البلوريال. المهم تنتسابو حيت عندنا هنايا livre que tu veux lire. Je préfère lire ce livre. J'aime bien lire ce livre. Ce livre me plaît. إذن غادي نرجعو لبتيت ب. بتيت ب lieu que tu veux visiter. Je choisis la ville d'Agadir à visiter. Je préfère visiter El Jadida. Je fais le choix de Rabat comme lieu à visiter. فعندنا هنايا ثلاثة ديال لي زيكزومبل concernant هاد petit B, lieu que tu veux visiter. Je choisis la ville d'Agadir à visiter. Je préfère visiter El Jadida. Je fais le choix de Rabat comme lieu à visiter. تيبقى لكم الاختيار وتيبقى لكم كذلك واسع الاختيار انكم تقدروا تختاروا نتوما وتبدلوا حتى المدينه ولا تختاروا autre exemple. فقط هادو للفهم. Question numéro 7. Donne des recommandations qui soient en éducation avec la thématique de l'affiche ci-dessus. فبالنسبه لنا خصنا مطلوب منا اننا نعطيو دي ريكومونداسيون يعني ارشادات ولا نصائح بالنسبه لهاد لافيش اللي اعلاه. Les recommandations radicaux à l'aide de chaque optant pour des systèmes de préservation de la nature. يعني نختو بالاعتبار يعني des systèmes يحافظوا لنا على la nature, طبيعة ديالنا. Il faut adopter d'autres techniques pour la préservation de la nature. خصنا يعني il faut يعني من الواجب ولا ضروري اننا نشوفوا autres techniques يعني طرق اخرين من اجل la préservation de la nature. من أجل الحفاظ على la nature, على الطبيعة. Faites de l'impossible pour protéger l'environnement. يعني نديرو l'impossible, نديرو المستحيل, المستحيل باش نحافظو على البيئة. فهادو دي ريكومونداسيون ممكن أنكم ديرو أمثلة أخرى. 7. Donne deux recommandations qui soient en éducation avec la thématique de l'affiche ci-dessus. Maintenant, comme recommandation, optons pour des systèmes de préservation de la nature. Il faut adopter d'autres techniques pour la préservation de la nature. Faites de l'impossible pour protéger l'environnement ou bien protéger la nature. إذن هادو تخوا ديال لي ريكومونداسيون إرشادات ولا نصائح اللي هي منزلة على حساب يعني المحافظة على البيئة ولا على لونفيرونمون. فهادو كانوا غير اقتراحات فكانوا مطلوبين دو ديال لي ريكومونداسيون نزلت ليكم ثلاثة فممكن أنكم فقط تاخدوهم كمثال ولا ديرو بطرق أخرى. كيسيون نيمرو 8. Exprime l'intention et le souhait en formulant deux phrases relatives. Petit A, à la moyenne que tu veux avoir ce semestre. Petit B, aux matières que tu veux faire dans l'avenir. بمعنى الفرادين عطيو يعني تمني عندنا هنايا تمني ترجي وتمني en formulant deux phrases relatives. نديرو واحد جوج ديال الجمل على حساب اننا تنتمناو نجيبو لي موايان يكونوا مزيانين في هاد السيمستر هذا او بيان غادي او مو او ماتيير كو تي فو فير دون لافونيير ولا يعني المهنه لا ماتيير اللي تبغي تزاولها في المستقبل او بيان تمتهنها في المستقبل. فغادي نشوفو فعندنا هنايا ويت اكسبريم لانتونسيون دو لا سويت اون فورمولون دو فراز ريلاتيف. فبالنسبه لهذا الجواب هذا à la moyenne que tu veux avoir ce semestre, Benzbel. Petit A. Je souhaite avoir une bonne note. Ou, ou bien, je souhaite avoir une très bon résultat. Je souhaite avoir une très bon résultat ce semestre. Je souhaite avoir une bonne note ce semestre.
La première, je souhaite avoir un très bon résultat ce semestre. كذلك نقترح آخر ألا هو je souhaite avoir un bon moyen ce semestre. Je souhaite avoir un bon moyen ce semestre. أتمنى أنني نجيب نقطة جيدة هاد سيمستر هذا. دونك كانوا هادو هما الاقتراح. غادي نعاودهم. Je souhaite avoir une bonne note ce semestre. Je souhaite avoir très bon résultat. Ou bien je souhaite avoir un bon moyen ce semestre. Spé. J'aimerais bien être un pilote dans l'avenir. يعني أحب كثيرا أن أصبح سائق ديال الطيارة في المستقبل. J'espère être manager dans le futur. يعني تنتمنى أنني نولي يعني مديرة على يعني في المستقبل. أنني نولي مديرة في المستقبل. J'aimerais bien être un pilote dans l'avenir. J'espère être manager dans le futur. Domaine écrit. Support. Le sujet. Observe la une suivante, puis rédige un petit édito pour présenter la vocation de ce journal. لاحظوها جيدا ومن ثم اننا مطلوب منا اننا ريديجيو واحد البيتي ايديتو اننا نعملو واحد البيتي ايديتو بور بريزونتي لا فوكاسيون دو سو جورنال يعني باش نعطيو الهدف ديال هاد الجورنال باش نحدو لا فوكاسيون بمعنى الهدف ديال هاد لو جورنال فغنحاول ندير معكم تذكير بالنسبه لهاد لا اون هادي كيف ما ديجا شفنا وتنعرفوا لي كومبوزونس ديال لا اون فهاد لا اون هادي عندنا دائما في اول حاجه تنكون عندنا قلت لكم تيكون عندنا البوندو اللي تيكون بالاعلى في الفوق اذا هنايا ما عندناش هذاك البوندو اللي في الفوق في الاعلى اذا غنقولوا هذه لا مانشيت باكملها هذه هي لا مانشيت فعندنا هنايا هو تريبون تريبون تيكون هو واحد العنوان اللي تيتكتب كذلك بالغرا هذا سو تريبون سو تريبون عندنا كذلك الفونتر الفونتر نورمالمون تتلقاو في هذه الجهه نورمالمون تتلقاو في هذه الجهه تيكون عندنا لي ديتو كيف ما ولفتو هنا تيكون لي ديتو هنا تيكون عندنا سومير سومير اللي عندنا هنا يعني هنايا عندنا تيكون عندنا لا مانشيت تريبيون سو تريبيون و سو تريبيون غوش اللي هو هنايا اللي تيكون فيه لي ديتو و سو تريبيون ا دروات كذلك الى موالفين تنشرحو تنلقاو في الاسفل تنصيبو فيه لو غيت شوسي او بيان بي دو باج فهذا هو المكونات ولا لي كومبوزونس ديال هاد لا اون اللي عندنا دونك كيف ما شفنا المطلوب منا شنو هو المطلوب منا المطلوب منا هو اننا نلاحظوا جيدا هاد لا اون هادي وكذلك نغيديجيو واحد الايديتوريال ليديتو اللي غيكون في هاد الجهه باش غنكتبوه كيف ما ولفنا تلقاو ليديتو في هاد الجهه ليديتو تيكون هو سو تريبون ا غوش سو تريبون ا غوش لا تريبون سو تريبون فونتر سو تريبون ا غوش au sous-tribune droite l'ikinfi sommaire فهذا هما لي كومبوزونس ديال لا اون اذا بالنسبه يعني لهاد ليديتو غادي نحاولوا اننا ننزل لكم بهذا الشكل هذا فقط مثال ليديتو غيكون على هذا الشكل هذا ا تيتغ دي زيليف دو لا كلاس داكوي دو لا كلاس داكوي دو كوليج ايبوري Nous sommes heureux de vous présenter ce numéro de notre journal. Mon collège. Celui-ci vous permettra de lire de différents sujets conçus pour les élèves de la CLA. Classe, accueil, classe d'accueil. Eden, nous avons tenu à répondre à vos critiques pertinentes. Pertinente, يعني أننا مساعدين أننا نجاوبو على الانتقادات ديالكم اللي لها صلة بهاد المواضيع ديالنا. Nous espérons que ce contenu vous plaira et nous vous souhaitons une agréable lecture. عندنا هاد الموديل هذا إيديتو. À titre des élèves de la classe d'accueil du collège Epiri. Nous sommes heureux de vous présenter ce numéro de notre journal. Mon collège.
Celui-ci vous permettra de lire de différents sujets conçus pour les élèves de la CLA, classe d'accueil. Nous avons tenu à répondre à vos critiques pertinentes. Nous espérons que ce contenu vous plaira et nous vous souhaitons une agréable lecture. Édito numéro 2. Les élèves de la classe d'accueil, chers camarades, nous sommes très heureux de vous présenter ce numéro de notre journal, Mon Collège, dans lequel vous trouvez des articles conçus spécialement pour les élèves de la CLA, les classes d'accueil. Soyez nombreux à vous envoyer vos appréciations et vos suggestions à propos de ce sujet. L'équipe de rédaction du journal. بحكم انكم تحتاجوا ان شكون يساعدكم وطلبا يعني منكم فغادي نحاول انني نعاودوا مره ثانيه باش تمكنوا كذلك من نقل انه فقط اعتمدوا عليه ما تعتمدوش على هاد الحويجات 100% حين ما يمكنلكمش انكم لربما تمشوا في القسم تعودوا دايرين ميم سوجي فحاولوا انكم تغيروا وليداتي الله يعطيكم الخير فحاولوا انكم تغيروا باش ما تطيحوش في النمطيه وكذلك في التكرار ف ولا انكم تحوا في القسم دايرينه كاملين فحاولوا انكم تعتمدوا شيئا ما على نفسكم فهذا حطوه غير ان اكزومبل اللي تخدموا عليه تعرفوا كيفاش نزلوا لي ديتو لي زيليف دو لا كلاس داكوي شير كاماراد شير كاماراد نو سون تري هورو دو فو بريزونتي سي نيميرو دو نوتر جورنال مون كوليج دون lequel vous trouvez des articles conçus spécialement pour les élèves de la CLA. Les classes d'accueil. Soyez nombreux à vous envoyer vos appréciations et vos suggestions à propos de ce sujet. L'équipe de rédaction du journal. Et enfin, mes chers élèves, n'oubliez pas avant de quitter ma vidéo de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bon santé à tout le monde. À la prochaine vidéo.